السلام عليكم ورحمة الله وبركاته. أحييكم بتحية الإسلام من بلد السلام، من جوار خير الأنام، عليه أفضل الصلاة والسلام، سيدي رسول الله أبا القاسم عليه صلاة الله، صلى الله عليه وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فإخواني في لاهور وبناتي في لاهور من طلبة منهاج القرآن الذي أعده أخي وحبيبي وصديقي وجميع من يكون معه، وعلى رأسهم الدكتور محمد طاهر القادري، أسأل الله له الشفاء، أسأل الله له العافية، أسأل الله له أن يرفع ضره ويستر أمره ويفرج كربه ويغفر له ويصلح أولاده وبناته. كما أشكر جميع رجال منهاج القرآن الذي كنت معهم في العام الماضي، والآن حضرت إليهم لوحشتي وحبي لهم على ما يقوم به من خدمة الإنسان والإنسانية في تحفيظ كتاب الله. والله إني مشتاق إليكم، والله إني مشتاق إليكم، وإني قرأت أساميكم على قلبي. وعندما كنت عند حبيب رسول الله قرأت لكم عن ما في قلوبكم من حب للقرآن والإسلام ومحبة رسول الله، فوالله بلغني أن أسلم عليكم. قسم بالله بلغني إني أسلم إليكم وأقول السلام عليكم ورحمة الله وبركاته من لدى رسول الله عليه الصلاة والسلام. وعليكم السلام ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. हुजूर सैयद शेख फरमा रहे थे कि मैं बलदुल खैर, बलदुल तय्यब, बलदुल रसूलुल्लाह अलैहिस्सलाम से आका अलैहिस्सलाम की तरफ से और आप अलैहिस्सलाम के पाकीज़ा शहर की तरफ से आपके पास आया हूँ, और आका अलैहिस्सलाम के पाकीज़ा शहर की तरफ से आपको तहनीयत के फूल पेश करता हूँ। उसके बाद आपने तलबा और तालिबात को मुखातब किया और कहा कि हुजूर शेखुल इस्लाम मद्दज़िल्लाहुल आली के साथ मुताल्लिक हैं आप लोग, और भी जितने लोग हुजूर शेखुल इस्लाम के साथ मुताल्लिक हैं, सब के लिए आपने फरमाया कि अल्लाह उनको शिफा अता फरमाए। अल्लाह हुजूर शेखुल इस्लाम मद्दज़िल्लाहुल आली आपको अपने अजीम मिशन में कामयाबी अता फरमाए। आपने फरमाया कि मैं खुदा की कसम आपके लिए हमेशा मुश्ताक रहता हूँ, और मुश्ताक था वहाँ आपकी ज़ियारत के लिए, और मैं हमेशा आका अलैहिस्सलाम के दरे अक़दस पर आप लोगों के लिए दुआएं करता रहता हूँ। और सबसे बड़ी बात जो इस अजीम मुस्तफ़वी मेहमान खाना के लिए हुजूर शेख ने फरमाई, आपने फरमाया कि खुदा की कसम, खुदा की कसम, खुदा की कसम, रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने आपके लिए सलाम भेजा है। هذا ما عندي من خصوص منهاج القرآن. أما من سبب حضوري إلى باكستان وزيارتكم، فإني أقدم إليكم هدية لا يهديها أي إنسان في العالم، وليس لديه ولا يمتلكها مهما دفع من ملايين الدولارات، ومهما كان له من سلطة قوية لا يحتصل عليها.
وإن أقدمها تذكار إلى منهاج القرآن لتكون إن شاء الله منبر للعلم والأدب والقرآن في كتاب الله وسنة رسول الله. كما أقوم وأقدم إليكم تربة غالية على سيد رسول الله، تربة غالية على سيد رسول الله. هذا ما عندي، والباقي أسأل الله سبحانه وتعالى يوفقنا إلى ما يحبه ويرضاه. والسلام عليكم ورحمة الله وبركاته. جزاکم اللہ خیر سیدی. حضور شیخ فرما رہے تھے کہ یہ جو باتیں میں نے پہلے آپ سے کی یہ تو منہاج القرآن کے لیے خاص تھی، السلام خاص تھا. اس کے بعد آپ نے فرمایا کہ میرے یہاں آنے کا جو حقیقی مقصد ہے وہ ایک ایسا ہدیہ ہے، ایک ایسا تحفہ ہے کہ دنیا میں جسے کوئی پیسوں سے نہیں خرید سکتا، اور دنیا میں کسی کے پاس بڑی سے بڑی سلطنت بھی ہو اس سے وہ اس کو خرید نہیں کر سکتا. آپ نے فرمایا کہ وہ تحفہ، وہ ہدیہ جو میں منہاج القرآن کو دینے کے لیے آیا ہوں وہ آقا علیہ الصلوۃ والسلام کی تربت انور کی، قبر انور کی مٹی ہے جو منہاج القرآن کے لیے تحفہ کر رہے ہیں. اور یہ غلاف پیش کر رہے ہیں جو حضور نبی اکرم، حضور نبی مجسم، آقا کل، حضور آقا علیہ الصلوۃ والسلام کی قبر انور کے اوپر غلاف ڈالا جاتا ہے. وہ محترم ڈاکٹر رحیق احمد عباسی صاحب ناظم اللہ تحریک منہاج القرآن ان کو پیش فرما رہے ہیں. غلاف کا ایک حصہ ہے جو قبر انور پر آقا علیہ الصلوۃ والسلام کے یہ غلاف خصوصاً حضور شیخ الاسلام کے لیے آپ نے پیش فرمایا ہے، اور ٹوٹل منہاج القرآن کے لیے پھر تربت قبر رسول علیہ الصلوۃ والسلام پیش فرمائی. نشکرک جدا لہذه الہدایا القیمہ سیدی، اللہ جزا خیر و طول عمرک. یہ ہے وہ مٹی جو آقا علیہ الصلوۃ والسلام کی تربت انور کی ہے، قبر انور کی مٹی ہے، تربت ہے، خاص ہے. ماشاءاللہ زیارت کر لیں آپ سب لوگ اس کی، آپ کو دکھا رہے ہیں بابا جی. لا شک فیہ ان سیدی ھذا بالنسبۃ لنا من اعظم الکنوز فی الدنیا